آج سنڌي ڪلاس ميٽرڪ ڪا سبق نمبر 5 هي. آئيي اس ڪو پڙهتي هين اردو ميننگ ڪي ساٿ. اتحاد، تنظيم ۽ يقين محڪمو. اتحاد، تنظيم اور يقين محڪمو. قومن جي ترقي ۽ تذليل، ڪمال ۽ زوال جو دارومدار اتحاد تي آهي. قومون ڪي ترقي اور تذلي ڪا ڪمال اور زوال ڪا دارومدار اتحاد پر هي. اتحاد اهو روح آهي، اتحاد وو روح هي جيڪو قومن کي حياتي ۽ تازگي بشڪي ٿو، جو قومون ڪو حياتي اور تازگي بشڪتا هي. تاريخ شاهد آهي ته دنيا ۾ اهي ئي قومون زنده رهي سگهيون آهن، تاريخ گواهه هي ڪه دنيا ۾ وو هي قومين زنده رهي سگهي هين جن ۾ اتحاد جي قوت هئي، جن ۾ اتحاد ڪي قوت ٿي. پر جنهن قوم ۾ نفاق ۽ ڦٽڪارو هو، ليڪن ليڪن قوم ۾ ڦٽڪا او نفع اور ڦٽڪارا ڦٽڪا ڦٽا ٿا، اهي تباهه ۽ برباد ٿي ويون، وو تباهه اور برباد هو گئي. دنيا جو ڪو به ننڍو توڙي وڏو ڪارنامو تيستائين سرانجام ڏئي نه ٿو سگهجي. دنيا ڪا ڇوٽا توڙي بڙا ڪارناما تب تڪ سرانجام نهين the سگتا، the سگتي، جيستاڻي پاڻ ۾ اتحاد قائم نه ٿو ڪجي، جب تڪ خود ۾ اتحاد قائم نهين هوتا. دنيا جون اهي عظيم ايجادتون، دنيا ڪي وو عظيم ايجادتين، درياء ۽ درياهان ۽ هوائن تي انسان جي حڪمراني، درياهون اور هوائون پي انساني حڪمراني، سج جي توانائيء مان فائدا حاصل ڪرڻ ۽ زمين مان خزانا کوٽي ڪڍڻ. سورج مين سي توانائي سي فائدي حاصل ڪرنا اور زمين سي خزاني کود ڪر نڪالنا. اهو سڀ عمل انسان لاء تڏهن آسان ٿيا، وو سڀ عمل انسان ڪي لئي تب آسان هئا، جڏهن هن پاڻ کي اتحاد جي زيورن سان سينگاريو، جب انهون ني اتحاد ڪو زيورون ڪي ساٿ سجايا. اسلام ۾ اتحاد کي خاص اهميت ڏنل آهي. اسلام ۾ اتحاد ڪو خاص اهميت the گئي هي. قرآن شريف ۾ ارشاد آهي ته الله جي رسيء کان رسيء کي مضبوطيء سان پڪڙيو ۽ ٽولا ٽولا نه ٿيو. قرآن شريف ۾ ارشاد هي ڪه الله تعالي ڪي رسي ڪو مضبوطي سي پڪڙو اور گروه گروه نه هو. اسان جي پياري وطن جي باني قائداعظم محمد علي جناح پاڪستان.